اللہ اے شپا شعبان ماہ توکا انسان آرڈراں پاس کنت، مردمانا میت لکگ بیت، تلک السنہ، ہمے سال واسطہ کہ پیداک انت، دیمے سال توکا آئی آرڈر اتکگا میتی موتی۔ وأحب أن يأتيني أجلي وأنا صائم، منی خواہش ہمیش انت، منی تمنا ہمیش انت کہ منی اگر موت پیغام ایں، گڑا منی ہمے روچانی توکا آرڈر کہ کایاں موت، من روچگے توکا بہ بی۔ وقتی کہ ای چیز کہ پاس بیت، مردم موت کہ لکگ بنت، تو من لوٹی اے روچ منی روچگی بگوزیت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم شعبان روچگانی اہتمام فرمائیتا۔ شعبان روچگانا توجہ داتا۔ کئیوں حدیث ترا ملیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم شعبان ماہا اکثر روچگ داشتا، زیادہ سے زیادہ روچگ داشتا۔ روچگ دارگا چی انسان اللہ قریب کیت۔ روچگ دارگ بلائیں ثوابی۔ اللہ پاک قسم وارت، ولخلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك۔ روچگ داریں مردم دپے بو اللہ را چہ مسک بو اچ بھی زیادہ دوست تر انت۔ اللہ را مسک بو اچ بھی زیادہ پسند انت۔ تو روچگے بلے تو اللہ کرا محبوب بنگائے۔ تو روچگے اللہ ترا پسند کنگائے۔ اللہ پاک فرمانی منی خاطرا روچگے، اشی منی خاطرا روچگ داشتا، الصوم لی، روچگ منی واسطہ ایں۔ من اشی بیرا وت دئیں، وأنا أجزي به، اشی بدلا من وت دئیں، اشی ثواب من وت دئیں۔ اللہ پرشتانی حوالہ نہ کن روچگے ثوابا کہ چچو ثواب بلکت، اللہ وت اشی ثواب دنت۔ اللہ علم توکائیں، اللہ بہتر بزانت، عالم الغیب ذات بہتر بزانت کہ ترا چچو تی روچگی پشتا ثواب رسیت۔ نو ہما نیتا، ہما وڑا کہ تی روچگی، اللہ ترا ہما وڑ ثواب دنت۔ یک مردمی روچگیں تکاسری کا، ہر کسی گوما من روچگوں، من تنگوں، من گژنگوں، من دم برتا، منی سر دردائیں، منی گوما مطلب اش یک دوئی نہ کنت کہ من ور روچگوں، منی دماغ خراباں، من ور روچگوں، من مطلب اش کہ بلڈ پریشر ہوں چوشیاں، گڑا ای وڑیں مردم تی روچگا وار آپ کن۔ دگہ یک مردمے روچگیں فلم چاری، دگہ یک مردمے روچگیں گیبت کن، دگہ یک مردمے روچگیں دگرانی پشتا کپتا، تو ای وتی ثواب وت برباد کنگا انت۔ لیکن اگر حقیقت تو روچگے، اللہ رضا خاطر تو روچگے، اور وتی روچگی دوران تو پورا یعنی کہ اللہ راضی کنگے دنبائے، اللہ را راضی کنگ لوٹے، گڑا انشاءاللہ کہ تی روچگے بلائیں ثوابی اللہ ترا دنت۔ تو عزیزاں، ای جو ماہ شعبان گوزگائیں، خاص کر اشی جو 15 یعنی نصف شعبان گوشگ بی، ای یک اہمیتی داری، لہذا اشی ضائع روگ میلت۔ سمجھتے نا؟ اشی توکا بلے بدعات مکنت، غلطی رسم و رسومات مکنت۔ نونی دورا یک موبائل اتکا، اے میسج چکرگا، نصف شعبان شب برات منا وتی حقا معاف کن۔ ادرا رسم، سمجھتے؟ ادرا رسومات۔ رہ گئی رسم اذاں روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی۔ ادرا ما رسم پش کپتگم بس۔ رسمی طور پر من تو ای کار کنگا، رسمی طور پر مبیت۔ سمجھتے نا؟ ہما گپیں کہ گوشی مرچی زمانہ بانگ بی اول و مردم اشیا وتی گپاں بند نہ کنن۔ اگر کسی گپ بند کن، بانگ خلاص بو خاطر جلدی بانگ بکٹت۔ ٹی وی بند کن، جلدی بانگ بلی کٹت۔ نو آ چیز مسلمان توکا درتکا کہ بانگ بوگائیں، من مؤذن جواب بدئیں۔ مؤذن چی گوشگائیں، من چو بگوشیں گوں کہ منی نبیا منا فرمائتا، ہرچی مؤذن گوشی تو ہما وڑ بگوش گوں۔ وقتے کہ مؤذنا گوشت و الاس کت، پدا دعا بوان، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد۔ اللہ رسول فرمائے، اگر تو چو کت، تئی شفاعت منی سرا واجب بیت۔ اگر تو یہ عادت اپنائیں، قیامت تا من تئی شفاعت کئی، من تئی سفارش کئی۔ و منا و ترا معلوم ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کسی کہ شفاعت بکن، گڑا آرا یقیناً کہ مزنیں یک خوشخبری ببیت کہ اللہ رسول آرا چہ درسیں مشکلات چھڑائینیت۔ جیسے کہ یک طاقتوری مردمی ترا چہ کیساں بہ بچارینیت، دشمن دستا چہ ترا بچوڑائینیت، ترا مشکلاں چہ در بکنت، کجام پریشانی تئی درسیں پریشانی صلح بکنت، ختم بکنت، آئی دستا بیت۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم قیامت روچا واجہ شفاعت کہ کئیوں حدیث انت کا ثابت انت۔ اگر تو لوٹے گڑا بانگے احترام بسک۔ رسم و رسوماتانی پشتا مکپ۔ بس شب برات ات، میسج پر، ہر یکے میسج کیت، ہر یکے میسج تئی سرا کیت۔ اے درو رسم انت۔ یا ما عید حق و پہلی انت۔ جیسے کہ من تو رسم کتا، عید حقاں پہل کا، منی حق ترا پہل نہ، وتیاں پہل کا، ماتے گورے شیرا پہل نہ، منی حق پہل نہ، وتیاں پہل کا، حقیقت آنا ہچ نیست۔ حق و پہلی کنے انو بکن، حق و پہلی کنے عام روچا بکن۔ اگر یکی حقی تئی سرا است، برو آرا بگوش کہ منا وتی حقا پہل کن، من ترا را ای گپ گوشتا، یا من ترا ای تکلیف داتا، من ترا ای نقصان داتا، یا من ترا ای خراش داتا، برو آئی کرا، آ ترا معاف کن۔ لیکن چی ہما رسم سرا من تو چلگایاں۔ انتظار آئیں کدی عید بے، انتظار آئیں کدی عید بے کہ من بری حق و پہلی بکئیں۔ ایشرا یک رسم بنائینتا، رواج بنائینتا۔ من تو عزیزاں، یاد بدار، اسلام رسم و رواج دین نہ انت۔ اسلام توکا رسم و رواج گنجائش نیست۔ تو رسم و رواج سر چلگا فائدہ ہچ نیست۔ تو منی عزیزان گرامی، یہ جو نصف شپ انت، یہ بہترین حدیث بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اشی راوی انت۔ فرمائنیت، فقدت رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیلۃ، یک شپی اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتک منی کشا، یعنی واجہ استراحت واسطہ، ہمدا تچک بوت واجہ۔ منی یعنی چم لگتاں، من کموکی ابینگ بوتوں، پدا من پاد کائیں تک کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ادا نہ انت۔ او نوبت نمبر باری ہم منی انت، شپ ہم منی انت۔ من پریشان بوتوں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کجا شت؟ فخرجت، من درتکوں پٹگا، چارگا، تلاش کنگا۔ فاذا هو بالبقیع، تک اللہ رسول بقیع قبرستانا، ہمودا چی واجہ پیداک انت۔ بقیع قبرستان، باب السلام چی بالکل دیم پہ دیما، یعنی بقیع قبرستان انت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم مطلب شے کہ حجرہ بی بی عائشہ جو واجہ حجرہ بوتا، ہمدا مسجد توکا بوتا، مسجدہ بالکل دروازگی بوتا۔ فرمائنتی من دیست کہ بقیع چی پیداک انت۔ بی بی فرمانی من دہ دہی جلدی جلدی اتکوں، وتی بسترانی سرا تچک بوتوں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتک کہ منی ہما ساپ پھلتگ ات، یعنی کہ منی ہما اسپیٹی آہگے وجہ چی میری سانس پھول رہی تھی، مطلب قول اردو والے نے ساہ منی انچو، یعنی کہ یکدم، یعنی کہ برز روگا ات، تو واجہ سمجھت۔ واجہ سمجھت کہ بزاں تو پاد اتکگے، او منی پٹگا تو اتکگے من چارتا۔ تو واجہ فرمائنگا لگت، فقال اکنت تخافین ان یحیف اللہ علیک ورسولہ، ترا ہمے غما کہ بلکیں اللہ رسول منی گوما، مطلب اشے کہ منی حقا دگہ نیمگیا روت، دگہ لوگی کرا روت، اللہ و آئی رسول تئی حقا مطلب اشے کہ دگہ نیمگیا دنت۔ یعنی رسول اللہ تئی شپا مرچی دگہ نیمگا روت، تو بلکہ ہمے گمان کتگ ات، تو بلکہ ہمے سمجھتگ ات کہ ای وڑ بیت۔ تو بی بی فرمائنی، قلت یا رسول اللہ، انی ظننت انک اتیت بعض نسائک، بالکل ما ہمے گمان کو بلکہ تو دگہ یک لوگی کرا شتے، بلکہ دگہ یک تو وتی اہل کرا شتے، ما پمی واسطہ ترا پٹت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائت، ان اللہ عز وجل ینزل لیلۃ النصف من شعبان الی السماء الدنیا۔ اللہ پاک شعبان نصف شپا دنیا آسمان کیت، یعنی وتی رحمت ہمدا کاریت۔ مراد رحمت آگن۔ اولی آسمان کیت۔ یعنی اللہ وتی رحمتاں متوجہ کنت، اللہ پاک سماء دنیا سرا نزول کنت۔ اور تو زانے اللہ پاک چی فرمائنیت؟ فیغفر لأکثر من عدد شعر غنم کلب۔ ای جو بنو کلب جو پس انت، ای بلائیں بزغلیں مردم اتاں، پسداریں مردم اتاں، دلوتداریں مردم اتاں، پس اشانا سک باز ات۔ فرمائنتی اللہ پاک ای شپا بنو غنم، بنو کلب پسانی قدا ہمینچو کہ آنی مود انت۔ اینچو پسانی برے چچو موداں اللہ زانت۔ اے شپا اللہ پاک ہمے پیما مخلوقاتانی وتی بندانی مغفرت کنت۔ اے مغفرت شپ انت۔ اے شپ مغفرت شپ انت۔ اے شپ بخشش شپ انت۔ اور اے شپ توکا معافی دیگ بیت۔ تو بی بی عائشہ فرمانی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم من اے گپ فرمائیں۔ تو بچار، اللہ رسول صلی اللہ علیہ وسلم پوری زندگی یکی ہمیں لیلۃ النصف شعبان، یعنی کہ روگ ثابت قبرستان۔ تو پمیشا علماء کرام فرمائنا، ہر سال روگ اہتمام کنگ اے بھی درست نہیں، بلکہ کدی کدی چیزی سال بعد، 5 سال، 10 سال درمیان شتے اہتمام کنگ۔ باقاعدہ اے شپا قبرستانانی ہمینچو اہتمام، ہر یکے ءَ را بچار پل گوں، نازبو گوں، اے قبرستانا روچا مردم لگائیناں، بنائیننت، انچینا اے قبرانی سرا پل، فروٹ، میوہ، چی چی ایر کتا سجائینتا، تو حیران اے قبر چی، انچیں مردم مزدور کاراں ٹائل جننت، ماربل جناں، خوبصورت کناں، اے عجیب یعنی طریقہ مخلوق بنائینتا۔